بغي تزوج خويا مع عبد الرحمنيوس غير على جال مصلحتك. مرحبا بكم واضح، معكم ياسمين عماري. ياسمين عماري بنت كما كاع البنات، عاديه، شانتوز، اكتريس، اون مامون، اون في تري سبونتاني، تري جوايوز. بزاف ناس ما يعرفوهاش، انا بغيت نمثل قبل ما نغني. هذا سكوب جديد. كنت باغي نمثل ملي كنت صغيره، لخاطر كنت تي بو لو كلون دو لا فامي. جيميتي طول الموند، جيميتي جوارينا، جيميتي خالتي، نيميتي جداتي كيش تهدر. اي ان جور عبد القادر علولا الله يرحمه، كي مون اونكل، قال لي تطلعي معايا سور سان ونديروا مسرحيه انصومبل. مي مالوروزمون توفى، قتلوه. انا بديت نغني ملي كنت في عمري 3 سنين ولا 4 سنين، بديت نغني قبل ملي بديت نهضر. سي فري والله. ما رانيش نكذب. ما و لا بروميير تيليفزيون تاعي كان في عمري 6 سنوات، وغنيت مع بابا وكنا نديرو لي ديو. حتى لاج دو 16 بديت نغني وحدي. Je ne suis pas du tout une fille qui se montre comme ça, je suis une star, je suis déjà une star. Je n'aime pas les gens qui sont comme ça. Je veux dire les gens qui sont des gens. Je suis dans une famille fennie et de la culture. Je suis les gens qui jamais me débrouillent. C'est une question de la culture. مانيش عارفة اكزاكتومون واش يعني اسم رازان، بصح رازان ستوتة. ستوتة اوتوريتير، تحب نفسها، تحب غير لونتوراج تاعها، ولدها، ماتيرياليست، تبغي شوشو تاعها غير على جال الماتيريال، على جال باش هي تكون سلطانة. الي تري ايغويست كوم في. عاشور، شكون اللي غادي يديها فارس؟ Non, Nina. Alors, je pense que les artistes ont une sensibilité plus qu'une personne. Parce que on reçoit beaucoup d'émotions et on donne aussi beaucoup. Donc, Nina Bezef ou Mint Nervan ou une tigresse. Le plus beau jour de ma vie, c'était la naissance de mon fils. C'était un jour exceptionnel pour moi. Je ne sais pas ce qu'il fait. Je suis maman, je suis bébé, je suis maman. C'est ce jour-là où je me suis sentie que je suis mère, responsable, et que je suis grande. Il y a eu quand même un déclic. جالوس ليا ولدي تبدل نهار وما راهش كي الاول. زوانيا سي اون امي على فامي، ال ما ابلي سيت اني، ال ما دي جامري بيان فار ان ديو افيك توا. دونك موا جيتي تيلمون رافي، سيتي بور موا كوم ان ريف دو بارتاجي اون شونسون انا وزهوانيا. كوميم سي لا رين دو راي. رحت عند توفيق بوملاح وقلت له فوالا راني باين ندير اغنيه، بصح تكون شويه راي، مانيش باين نخرجها بزاف من السيل تاعها، باين انا نغني على ما فاسون وهي تغني على سا فاسون. ايسيون دو ميكسي لي دو فوا، انا لو كوتي اوكسيدونتال وهي لو كوتي اورينتال. باسكو بزاف ما قالوا لي كنغني تي راي، انا ما نغنيش الراي، انا لا فوا تاعي جو با شونجي اوجوردي. جو شونت بهاد لا مانيير. Et c'est ça qui est beau, c'est le mix des deux cultures, des deux voix. Parce que quand on chante avec quelqu'un, on chante avec quelqu'un seul.
سيتي سا لو تشالنج. سمحي لي يا مرا انتي ما مقدراتك وراني دايراتك في رحبتك.